آنا جانا، ملک ناصر صاحب اور ملک وارث صاحب۔ پھر اس تو بعد سیف الملوک رجاندھری صاحب۔ دساں گل کی خزینے دی، دساں گل کی خزینے دی، دنیا کھاندی اے خیرات مدینے دی۔ انہاں سجناں جاتا ہے، او میں تڑپاں دور مدینے توں، میں تڑپاں دور مدینے توں، میری زندگی دا کوئی حال نہیں، او میری مشکل بھی حل کر دے۔ میری مشکل بھی حل کر دینا، تیرے واسطے کوئی محال نہیں، او میں تڑپاں، میں تڑپاں، میں تڑپاں دور مدینے توں، میں تڑپاں دور مدینے توں۔ مینوں سد اک وار مدینے وچ، او، مینوں سد اک وار مدینے وچ، مینوں سد اک وار مدینے وچ، ٹھنڈ پے جائے میرے سینے وچ، ٹھنڈ پے جائے میرے سینے۔ او کملی والی محبوبہ، ہائے کملی والی محبوبہ، میرے واسطے کوئی محال نہیں، میں تڑپاں، میں تڑپاں، میں تڑپاں دور مدینے توں، میں تڑپاں دور مدینے توں۔ میری عقل بھی نہیں، میری شکل بھی نہیں، او، میری عقل بھی نہیں، میری شکل بھی نہیں، میری عقل بھی نہیں، میری شکل بھی نہیں۔ کس گل تے سوہنیا مان کراں، کس گل تے سوہنیا مان کراں۔ میرا جذبہ نہیں آ ویس جیا، میرا جذبہ نہیں آ ویس جیا۔ میرا عشق وی وانگ ملال نہیں، او میں تڑپاں، میں تڑپاں، میں تڑپاں دور مدینے توں، میں تڑپاں دور مدینے توں۔ اس صورت نوں میں جانا ہاں۔ اس صورت نوں میں جانا ہاں، جانا ہاں کہ جان جہانا ہاں، جانا ہاں کہ جان جہانا ہاں۔ سچ آکھاں تے رب دی شان ہاں، سچ آکھاں تے رب دی شان ہاں۔ اس شان توں شاناں سب بڑیاں، میں تڑپاں، میں تڑپاں، میں تڑپاں دور مدینے توں۔ میری زندگی دا کوئی حال نہیں، میری مشکل بھی حل کر دینا، میری مشکل بھی حل کر دینا۔ تیرے واسطے کوئی محال نہیں، میں تڑپاں، میں تڑپاں، میں تڑپاں دور مدینے توں، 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 میں تڑپاں دور مدینے توں۔ بطور حاضری دو دو بول جڑے نا میاں صاحب نے سیف الملوک نے، تے پھر سدھے سدھے یہ جڑو مجاز نے رہنے۔ بس بطور حاضری یہ دو دو بول میاں صاحب نے سیف الملوک نے۔ پھر جس طرح حاجی صاحب نے چاہتا ہے، ساڑے بھائی ملک افتخار صاحب، ملک حارث، ملک عدنان، تلیا نے موڑے تو اے ساڑی بزم وچ تشریف فرما ہے، اور ملک عدنان اور ملک علی، انہاں بھائیاں دی چاہت۔ اللہ۔ الف اللہ، جے چمبے دی بوٹی۔ الف اللہ، جے چمبے دی بوٹی، تے میرے من وچ مرشد لائی ہو۔ الف اللہ جے چمبے دی بوٹی، میرے من وچ مرشد لائی ہو۔ نفی اثبات دا پانی ہی ملیا، ہر رگے یار جائی ہو۔ اندر بوٹی مشک مچایا، جا پھلن تے آئی ہو۔ جیوے مرشد کامل باہو، جس اے بوٹی لائی۔ ماں جگنی، کھوڑی والیاں دی جگنی، اے دادا دیوے جگنی، اے دادا دیوے جگنی۔ او میری جگنی بولے او داما گھٹ پواں، او میری جگنی بولے او داما گھٹ پواں، او میری جگنی بولے، او میری جگنی بولے، او میری جگنی بولے او داما گھٹ پواں، او میری جگنی بولے او داما گھٹ پواں، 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 گھٹ پواں۔ کرے سائیں تے جیڑی کلمہ نبی دا پڑھے سائیں، او پیر میری آوے جگنی، دل والیاں دی جگنی، نبی پاک دی جگنی، سر سبز دی جگنی۔ او میری جگنی بولے او داما گھٹ پواں، او میری جگنی بولے او داما گھٹ پواں، او میری جگنی بولے او داما گھٹ پواں، او میری جگنی بولے، او میری جگنی بولے، او میری جگنی بولے او داما گھٹ پواں۔ اقبال چاچ، ناصر بھٹی یو کے، اویس بھٹی، حسنین بھٹی اور اذان شاہ صاحب۔ بھائی واہ۔ ضمیر شاہ صاحب، ملک خاور، ملک امجد صاحب، راجہ رضوان صاحب، ملک شمریز، ملک عمیر صاحب۔ دوروں دوروں دنیا آئی، دوروں دوروں دنیا آئی، میں وی در تے آیا۔ دور دوروں دنیا آئی، او دور دوروں دنیا آئی، بھائی دور دوروں دنیا آئی، او میں وی در تے آیا۔ مبارک بول، اس طرف ادائیگی دا دو دو بول پیش کر رہے ہیں۔ ساری اج نی جتنی انتظامیہ ہے نا، سارے سجناں نی چاہت ہے۔ واہ جی واہ۔ سدا نا باغی بلبل بولے، سدا نا باغی بلبل بولے، سدا نا باغ بہارا، سدا نا ماپے حسن جوانی، سدا نا صحبت یارا، سدا نا ماپے حسن جوانی، سدا نا صحبت یارا۔ بلبل باغ چمن دے اندر، بلبل باغ چمن دے اندر، آلنا رہی ہے بناندی۔ اجے نی چڑھیا توڑ، اڈی گئی اے کرلاندی۔ اجے نی چڑھیا توڑ، اڈی گئی اے کرلاندی۔ سجنا باجھ آرام نہ آوے، سجنا، سجنا، سجنا باجھ آرام نہ آوے، جنا بویا جڑی تے، ککڑی بانگ دتی نہیں آیا، اجے شہزادہ مڑی تے۔ ککڑی بانگ دتی نہیں آیا، اجے شہزادہ مڑی تے۔ آ سجنا منہ دس وکدائی، آ سجنا منہ دس وکدائی، جان تیرے توں واری۔ توں اے جانی مال دلادا، کچھ میں کس باری۔ توں اے جانی مال دلادا، کچھ میں کس باری۔ سجنا کولوں چنگی مندی، سجنا، سجنا، سجنا کولوں چنگی مندی، سواری ہو جاندی۔ یار یاراں نوں گلہ نہیں کریندے، اصل پریت جناں دی۔ یار یاراں نوں گلہ نہیں کریندے، اصل پریت جناں دی۔ لگدی نالوں ٹٹدی چنگی، لگدی نالوں ٹٹدی چنگی، بے قدراں دی او یاری۔ چنگا ہویا لڑدے نی او چھٹیا، عمر نے گزری ساری۔ چنگا ہویا لڑدے نی او چھٹیا، عمر نے گزری ساری۔ گل کر کے چھڈ گیا ماہی، گل کر کے او چھڈ گیا ماہی، پا گیا وچ فکراں، پاٹی لیر پرانی وانگوں، کڈ گیا والا لکیراں۔ پاٹی لیر پرانی وانگوں، کڈ گیا والا لکیراں۔ رات پوے تاں بے درداں نوں، رات پوے تاں بے درداں نوں، نیند پیاری آندی اے۔ درد منداں نوں تانگھ سجن دی، ستیاں آن جگاوے۔ درد منداں نوں تانگھ سجن دی، ستیاں آن جگاوے۔ چولا پھٹ کے ولیر ہویا، چولا پھٹ کے ولیر ہویا، چولا پھٹ کے ولیر ہویا، سینہ دے دا درازی، دل دا محرم کوئی نہ ملیا، جو ملیا وسو غرضی۔ دل دا محرم کوئی نہ ملیا، جو ملیا وسو غرضی۔ آخری شعر میں میں اس فعل کی اپریشیٹ کرنا۔ اے بزرگ فنکار ہے، دویا لفظاں چ صحت بھی ہن اس طرح نہیں انہاں نی، لیکن اے پرانے فنکار ہے، بڑیاں محفلاں انہاں سجائیاں اور لوکاں کی محظوظ کیتا۔ اہل دل لوگ جڑے بالخصوص چوہدری، حاجی چوہدری اسحاق صاحب، حاجی مقصود بھٹی صاحب، دیگر احباب جتنے بھی ہیں، بے شک شعر بہت سوہنے پڑھنے پے، کلام بہت سوہنا پڑھنے پے جناب راجہ ندیم اختر صاحب، راجہ اسرار صاحب، لیکن انہاں نے اگر اس بزرگ فنکار کی سامنے آندا، انہاں کول شعر سنے، مقصد کیا سی؟ حوصلہ افزائی کرنا، سپورٹ کرنا۔ میں سمجھنا کہ بہت خوبصورت فعل ہے اور آئندہ بھی اس کی جاری رہنا چاہینا۔ جڑے او لوگ اس فن تو ہٹ گئے مگر روزگار نا سلسلہ نہیں ہے، اس حوالے نال انہاں نی اگر کسے بھی طریقے نال سپورٹ ہو جانی تے میں سمجھنا اہل ادب لوکاں نا بہت بڑا حصہ ہے۔ رب تعالیٰ انہاں نی اس کاوش کی قبول فرمائے۔ ہن چونکہ کافی محفل ہو چکی ہے، بلا تاخیر راجہ ندیم اختر صاحب اور راجہ اسرار صاحب کی اے گزارش کرساں کہ تساں ہن شعراں نی دنیا وچ آؤ اور اس انداز وچ شعر سناؤ، کم از کم للکر جیڑی ہے او گھڑی چوک تک پہنچنی چاہیے۔ جی مقصود بھٹی صاحب نا حکم ہے جی۔ مہربانی جناب، بہت شکریہ جناب۔ حاجی مقصود بھٹی صاحب نا حکم ہے کہ شیر خانہ کی اے دسو بھائی، عوام جیڑی ہے، اے شعر سننے واسطے بیٹھی ہے۔ اور حاجی صاحب، گل اے بھی ہے کہ راجہ ندیم اختر جتھے ہووے، اس نے چاہنے والے لوگ شعر سننے والے ہونے۔ اور اس گل وچ کوئی شک نہیں، اگر جیڑے جیڑے دوست چاہنے ہو کہ راجہ ندیم چنگے شعر سنائے، چاہ والا ہتھ چھوڑی کے جیڑا ہتھ خالی ہے، او ہتھ کھڑا کری کے دسنا، شعر سننے واسطے کیڑا کیڑا دوست بیٹھا۔ بڑی گل ہے جی۔ بس جنہاں جنہاں دوستاں ہتھ چایا نا، ایک واری اپنی حاضری پیش کرنی ہے۔ مائک راجے ندیم کی چائی دیساں، آخری گھنٹ تقریباً راجہ بھی بھری چکیا۔ جی دوستو، محبت نال، پیار نال نعرے نا جواب دینا ہے، آواز وچ آواز ملانی ہے تے محبت نا اظہار کرنا ہے۔ بملا نے مقام اپر زندہ پیر سرکار نا عرس مبارک۔ چند منٹاں واسطے انتظامیہ نی طرفوں اے حکم ہے کہ فرمائش کی روکیا ہے، لہذا چند ایک شعر پڑھن دیو دوستاں کی، اس تو بعد بے شک تساں فرمائش کر سکنے ہو، لیکن پہلے انہاں کی شعر پڑھن دیو۔ جی دوستو، توجہ تساں نی، محبت نال ولی کامل نے اس بیڑے چ بیٹھے ہو، پیار نال بیٹھے ہو، عقیدت نال بیٹھے ہو، یقیناً فیض تساں پر جاری ہے۔ محبت نال بولنا ہے، پیار نال بولنا ہے۔ کس طرح؟ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ، نعرہ حیدری۔ بہت اچھے، بہت اچھے۔ لکھدا اے گل پیار دی، او کراں میں نال کس دی۔ گل پیار دی کراں میں نال کس دی، او بندہ میرے زمانے دا کوئی بھی نہیں۔ او اجاڑ بندے، او تھلے بہن نہیں آوندا، کی آکھاں۔ او چڑھ کے عشق دے پہاڑ دیاں چوٹیاں تے، آئے تھلے لہن نہیں آوندا، کی آکھاں۔ لکھنا اے سجنا دکھی دل نوں اوئے ملے تسکین جس توں۔ دکھی دل نوں ملے تسکین جس توں، اوئے اسے ساتھ اوئے سوانی نوں لبھنا وا۔ او جی، او جی دیاں مار گئی تانگ جس دی۔ جنہیں ڈھولکیاں والے کرو ریسٹ۔ دوستا ہے جی، سٹینڈ کول ہے جی، نکے گھڑیاں بلانے واسطے۔ اور دے یار۔ لکھدا اے تھوڑی جی آواز کھولو۔ جو نہ چھڑا غریب تائیں، جو نہ چھڑا غریب تائیں، او میری گزری ملاقات آیا طور۔ ہاں نہ کجھ فیض دیسو نہ میں فیض پاساں۔ ہو کیوں جے میرے مقدر نی وفا تورے۔ ہاں تساں خوشیاں مناؤ سنگ سہیلیاں دیاں، میری غماں دی چڑھدی برات ہو رہے۔ آیو تے سپنے وچ آؤنی نصیب ساگاں۔ او میری دید وصال ملاقات ہو رہے۔ اوئے، عین، شین تے کاف دو نقطیے نے۔ عین، شین تے کاف دو نقطیے نے۔ لگے دل جو یار سمجھاونے نو۔ او کھلا عین دا منہ ہے قبر وانگوں۔ آئے جی جی دیو عاشق سماونے نو۔ یا دندے شیر کے سمجھو مسالا را لگے، دل جو کو جو اٹھاونے نو۔ او کیڑے کاف دو نکتیے وچ افضل، اے لبے راہ نہ جانو چھڑاوے۔ کوشش کرساں جس طرح میرے محترم چوہدری اسحاق صاحب نی چاہت۔ اے عشق او جو فزکس پاک ہوئے، اے عشق او جو فزکس پاک ہوئے، اللہ او جو نکلے صدور وچوں۔ اے نگاہ او جو ذرے نواں واسطے وی۔ یہ پھلو سمجھ کے پایا سی ہتھ تینوں، ہتھ تینوں نہیں سی پتا تو نکلے گا غار وچوں۔ او دھوکا دے اوئے لٹیریا لٹیا ای۔ آئے مینوں بیٹھیاں سڑے بازار وچوں۔